يا رسول الله يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله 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 يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله نور النبي جي تشريف نے مکہ نگر نور النبي جي تشريف نے مکہ نگر سجدہ کرے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ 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 دو جہانر سردر سینی سید عالم شفاعتر شاندار امت والا یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ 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 شکل نبی نبی مدر محمد رسول شکل نبی نبی مدر محمد رسول جاری اسے لئی ہاتھ لئی دعا میں قبول یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ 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 اے سب سے گنبد دے والا او مایا نبی اے سب سے گنبد دے والا او مایا نبی رحمت للعالمین نور رجبی یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ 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 بارے عربی الاول صبح صادقے پاپی بندر یلو بندو عرب دیشتے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ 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 یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ نبی شاین دیدار کرے اللہ روشاتے نبی شاین دیدار کرے اللہ روشاتے دعوت دیے نیے گلے معراج رتے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ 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 احسان قدر جتے جائے شمر مدینہ
অদম তারেক যেতে চাই সোনার মদিনায় অদম তারেক যেতে চাই সোনার মদিনায় কিভাবে যাই কেমনে যাই যাওয়ার সম্বল নাই ইয়া রাসূলুল্লাহ ইয়া হাবিবুল্লাহ ইয়া রাসূলুল্লাহ ইয়া হাবিবুল্লাহ Allah, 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 Allah.